سبق ٿيندو. پرچي کڻندو. بسم الله الرحمٰن الرحيم. امڙ سنڌ تون هيانء هاري نه ويهجانء. امڙ سنڌ هيانء هاري نه ويهجانء. جيجل سنڌ هيانء هاري نه ويهجانء. اڃا زنده آهيون، اڃا زنده آهيون. اسان سان ته پنهنجن ڪيون بي وفايون. اسان سان ته پنهنجن ڪيون بي وفايون. ٻڌايون ٻڌايون ته ڪهڙيون ٻڌايون. امڙ سنڌ هيانء هاري نه ويهجانء. جيجل سنڌ هيانء هاري نه ويهجانء. صدين کان هي زاهد سفر منجهه رهندا. صدين کان هي زاهد سفر منجهه رهندا. منهنجا گيت سنڌ جي مٽيء جو سدا هو. امڙ سنڌ هيانء هاري نه ويهجانء. جيجل سنڌ هيانء هاري نه ويهجانء. پنڊال ۾ منهنجا دل پيارا دوست سائين نياز حسين ابڙو صاحب، لاڙڪ صاحب ۽ اسان جو قابل احترام ۽ اسان کي تمام وڏي خوشي آهي ۽ سائين رياض صاحب اسان وٽ موجود آهي سومرو صاحب سچ پڇو ته جيئن اياز سومرو صاحب اسان جي لاڙڪاڻي جي سونهن هوندو هو. ننڍو وڏو جتي به ملندو ته ان سان ڀاڪر پائي ملندو ان سان محبت ڪندو جيئن ٽيم ان جي بنگلي تي وڃ هر وقت ان جو دروازو کليل هوندو هيو تيئن ئي مان ڪيئي چڪر سائين جن جي بنگلي تي ويو آهيان رياض صاحب اسان کي اها ئي عزت ڏني آهي اهو ئي اسان کي مان ڏنو آهي ۽ ان جي وڏي مهرباني ان جي لاء هڪ زوردار تاڙي ۽ منهنجو هڪ ننڍو ڀاء جاويد ديناري ويٺو آهي. ۽ مان چوندم ته منهنجي ڀاء جي لاء تاڙي وڄائيندو ته منهنجي مهرباني. رک پيو آهي. بابا چالاڪ. پرچي پرچي. اها پرچي به ٿيندي. اڄ مان جيڪو چيو ويو آهي. ٺيڪ آهي نه بابا. آء لو يو. ڊرامي پٿر دنيا چالاڪ. آواز ته ڳالهاء دلاور خان. آواز ته ڳالهاء. هيٺين نڙيء تي لت رکي اها زبان چٽي ڪاون ۽ ڪتن کي لڄائي. اڙي تون ڪهڙو سمجهين ته مان توکان ڊڄان ٿو؟ نه دلاور خان نه، نه! تون ڀلي ڪيڏا به پهرا لڳاء، مان انهن پهرن کي ٽوڙي تنهنجي ئي گهر ۾ گهڙي سونيء کي کڻي هليو ويندم. ڏسان ته مون کي ڪير ٿو روڪي، ڇو ته موت جو ٻيو نالو مجو آ مجو، ۽ مجو پنهنجي دشمن کي معاف ناهي ڪندو. پر هي عيد جو ڏهاڙو آ توهان سڀني کي معاف. نعري حيدري. پرچي پرچي. جو ڪم ڪري ويم سائين. پرچي پرچي. پرچي پرچي. پرچي. پرچي ڪڍندي ته عيد جي خرچي ملندئي. او ڏئي وڃ بابا تون نالي الله جي. او منهنجا ڀائرو منهنجا مسلمان الله جي نالي تي الله جي نالي تي مان غريب آهيان اڙي هڪ ته اکين کان انڌو آهيان بابا مون تي رحم ڪر الله جي نالي تي آيان ٿو پنڊال ۾ الله جي نالي تي. صرف ڏهين رپين جي صدا آهي الله جي نالي تي. او منهنجا مسلمان ڀائرو پر وڳا لٿن مون چڙهي وئي آ. وڏي مهرباني. آرٽسٽ اهو آ ته اصل فقير جڏهن هن سان گڏ وڃي ته اصل فقير.